ڈیرہ غازی خان دی دھرتی مختلف ادوار دے وچ مختلف ناویں نال مشہور رہ ڳئی ہے۔ 15ویں صدی دے وچ اے علاقہ بلوچ قبائل دی فتوحات دا مرکز رہے۔ بلوچ سردار میر حاجی خان میراݨی اپݨے لاݙلے پتر غازی خان میراݨی دے ناں دے اتے دریائے سندھ دے پڄادھی کنارے دے اتے ڈیرہ غازی خان دی بنیاد رکھی ہئی۔ قدیم شہر دی بنیاد 1474 دے وچ رکھی ڳئی ہئی، جبکہ جدید شہر جیڑھا ہا او 1910 دے وچ اوندی بنیاد رکھی ڳئی ہئی، کیونکہ 1887 دے وچ اے قدیم شہر دریائے سندھ دی کٹاؤ دے وچ آ ڳیا ہا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ڈیرہ غازی خان دا اے شہر ہے تے میݙے پچھوں تساں ݙیہدے پئے ہوسو غازی خان دا مقبرہ ہے۔ غازی خان جنہیں ایں شہر دی بنیاد رکھی ہئی، انہیں 16ویں صدی دے وچ غازی خان ایں علاقے دے وچ حکمرانی کیتی ہئی تے او اتھائیں دفن ہن تے انہیں دا مقبرہ وی اتھائیں ہے۔ اے غازی خان میراݨی دا مقبرہ ہے تے اے مقبرہ برطانیہ دور دے وچ تعمیر کیتا ڳیا۔ ایں مقبرے دے وچ غازی خان میراݨی تے اوندے خاندان دیاں قبراں موجود ہن، لیکن اے ہݨ خستہ حالی دا شکار ہے تے اے برطانوی دور دے وچ تعمیر کیتا ڳیا ہا۔ غازی خان میراݨی دے مقبرے کوں ڈیرہ غازی خان دی علامت وی سݙیا ویندے۔ اے ڈیرہ غازی خان دی ہک مشہور جاہ ہے۔ ایں مقبرے دے اٹھ پہلو ہن تے اٹھ برج ایندے اتے بݨیا ڳئن۔ ایندیاں جیڑھیاں دیواراں ہن اوندے او روغنی ٹائلیں نال بݨایا ڳئن تے اوندے اتے نیلا کلر کیتا ڳئے۔ جی، اے غازی خان دا مقبرہ، جنہیں 16ویں صدی دے وچ ایں علاقے دے وچ اپݨی حکومت کیتی ہئی۔ ایں سائیڈ دے اتے بورڈ لڳا کھڑے، تو بورڈ ݙکھیندے ہیں، مقبرہ نواب غازی خان، 16ویں صدی عیسوی۔ نواب غازی میرانی بلوچ قبیلہ حاجی خان دے بیٹے ہن۔ ڈیرہ غازی خان دے وچ 16ویں صدی دے وچ ایں علاقے اتھاں حکومت کیتی ہئی تے اے جیڑھا دور ہا مغل بادشاہ شہنشاہ بابر دا دور ہا۔ تے جیڑھا ڈیرہ غازی خان دا شہر ہے او وی ہنائیں دے ناں نال منسوب ہے۔ تہاکوں اندر وی ڄل تے ݙکھیندے ہیں۔ اتھاں ذرا لائٹ دا تھوڑا مسئلہ ہے کہ بیرونی دروازہ ہے اوندا۔